اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے والے ساریاں دوستاں بھیناں بھراواں کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے والے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جس طرح اساں ہفتہ ڈیڑھ ہفتہ پہلے آئے ساں، میرے تو فصلاں نی صورت حال تو تساں کی آگاہ کیتا سی اور دسیا سی کہ ہفتے تک یا ڈیڑھ ہفتے تک کٹائی نا کم شروع ہوئی پیسی۔ تے اج تساں کی دساں کہ ماشاءاللہ اتھا کٹائی نا کم جاری ہے۔ اساں جیڑا اپنے ولاگ نا آغاز کیتا اپنے گھر توں، اور باقی اساں اتھا ٹہنی آلے میرے موجود ہاں کہ فصلاں نے حوالے نال صورت حال دساں، اور باقی جناب تساں کی منگلا ڈیم نے حوالے نال اتھوں ٹہنی پر صورت حال دساں، اور جیڑے مناظر ہوئی سکے او تساں کی اساں اج نے اس ولاگ وچ آگاہ کرساں، اور امید کرساں انشاءاللہ تساں کی پسند ایسن۔ اے تے تکو مال ڈنگر کھلے ہوئے، تے کم از کم اے وی خیال کرنا چاہینا کہ مال ڈنگر جیڑے او نہیں کھولنے چاہینے۔ کنکاں بالکل تیار ہیاں، فصل تیار ہے، تے کوشش کرو کہ مال ڈنگر ہالے تک نہ کھولو۔ اے فصلاں بالکل تیار ہوئی گئیاں اور ہن آہستہ آہستہ کٹائی نا کم شروع ہے، کٹائی وی جاری ہے۔ تساں کی ہن اساں باقی مناظر کٹائی نے حوالے نال وی دساں، پہلے تساں کی اوور آل میرے نی صورت حال دسنے آں۔ اور باقی ٹہنی آلے میرے کٹائی نا کم وی جاری ہے۔ اس تو بعد اساں ادھر جلساں اور اتھا جیڑی کٹائی ہونی ہے پئی اس نے حوالے نال وی تساں کی ویو کراساں۔ اور باقی موسم ماشاءاللہ جی آسمان بالکل صاف ہے۔ تے ہن گرمی وی ہونی جانی۔ ہن اساں میرے وچ موجود ہاں تے تساں کی دسنے آں، اے سٹے ہے، چیک کرو تے بالکل ہن اے تیار ہے کٹائی واسطے، اے فصلاں تیار ہوئی گئیاں ہن۔ باقی اے دا کھیت باڑی اس نے چ کٹائی کیتی نے کچھ۔ اسے طریقے نال اے میرے ساریاں تساں کی جیڑیاں فصلاں نظر اچھنیاں، اے ساریاں بالکل ہن تیار ہیاں۔ تے اس تو بعد ہن اساں جلساں ٹہنی آلے میرے، تے اتھے کٹائی نا کم جاری ہے، اس نے حوالے نال تساں کی اپڈیٹ دیساں۔ جی ہن میں موجود ہاں محلہ چودھریاں میرے وچ، تے میرے نی فصلاں نی صورت حال تساں کی دسنا پیا، آگاہ کرنا پیا حالیہ صورت حال۔ تے اس تو بعد انشاءاللہ اگے مزید جلساں تے سارا انشاءاللہ تساں کی ویو کراساں۔ فصلاں بالکل تیار ہیاں اور باقی کٹائی نا کم وی جاری آ۔ اے ایریا تساں جیڑا نظر اچھنا، اے ٹہنی آلا میرا، تقریباً اتھے اساں پہنچی آئے آں۔ اس نے ارد گرد اے فصلاں تساں کی اے چیک کراں، اس تو بعد اساں مزید انشاءاللہ اگے جلساں ٹہنی آلی سائیڈ اپر، اور اس جگہ تو تساں کی ویو کراساں منگلا ڈیم نا وی، اور اس نے نال فصلاں نی صورت حال تو وی تساں کی آگاہ کرساں۔ اے اگر تساں کی نظر اچھنے ہوئے تے ساریاں اے فصلاں تقریباً ماشاءاللہ ہن تیار ہوئی گئیاں ہن۔ تے ہن مزید اگے جلنے آں ٹہنی آلی سائیڈ، تے اتھوں مزید تساں کی ویو کرانے آں۔ اساں ہن ٹہنی آلی میرے موجود ہاں۔ اے جیڑیاں اے باڑیاں سن، انہاں چ کٹائی ہوئی گئی، اور باقی وی جیڑیاں باڑیاں ہن، اے وی تیار ہی ہن۔ اے تساں نظر اچھنیاں ہوسن۔ تے اتھا اے فصل بالکل تیار ہے، اور باقی اے جیڑیاں تساں کی باڑیاں نظر اچھنیاں، اتھا کٹائی ہوئی گئی۔ ہن بالکل اساں ٹہنی آلے میرے موجود ہاں، تے تساں کی ویو کرانے آں پے منگلا ڈیم نا۔ سب تو پہلے دربار نا ویو کرانے آں، اس نے نال ہی تساں کی منگلا ڈیم نا صورت حال دسنے آں۔ اے نیچے جیڑا ایریا تساں دسنا پیا، اتھوں ریت نکنی، اور ریت نکنی ہن تقریباً ختم ہوئی گئی، کیونکہ پانی اوپر اچھنا شروع ہوئی پیا۔ اس وجہ تو باقی اے نظر اچھنا پیا ہے، حالے تک اے خالی ہے، اس نے چ پانی نہیں آیا۔ اور باقی ہن تساں کی اساں اوپر فصلاں نی صورت حال تو آگاہ کرنے آں۔ تساں کی اے سارا ایریا جیڑا نظر اچھنا پیا، اتھا تساں کی کٹائی ہوئی وی نظر اچھنی ہوسی، کیونکہ اس جگہ پر فصلاں جلدی تیار ہوئی گئیاں سے۔ اس وجہ تو اتھا تقریباً اے ساری میرے، ٹہنی آلے میرے پر ٹہنی تو اوپر جیڑیاں اتھا فصلاں سے، انہاں نی کٹائی ساری ہوئی گئی۔ اور تساں کی دسیا وی سی کہ اے کٹائی جیڑی ہے او جلدی ہوسی، کیونکہ اے فصلاں جلدی تیار ہوئی گئیاں سے۔ تے اس جگہ تو تساں کی آگاہ کرنے آں پے اج نے اس ولاگ اچ۔ اور باقی اس تو بعد مزید اساں دوسرے اس میرے نے حوالے نال صورت حال دساں، اتھے ٹریکٹر لگے ہوئے اور کٹائی نا کم جاری ہے، اس نے حوالے نال تساں کی ویو کراساں۔ اے باقی انکر گاؤں والی سائیڈ پر وی فصلاں جیڑیاں انہاں نی کٹائی وی ہوئی گئی، کچھ رہنیاں پیاں اور کچھ کٹائی ہوئی گئی۔ اور باقی تساں کی منگلا ڈیم نے حوالے نال صورت حال دساں تے پہلے دسی وی چکے ہاں کہ پانی آہستہ آہستہ اوپر اچھنا شروع ہوئی پیا۔ او جیہڑی ریت آلا کم سی، او تقریباً او ہن بند ہوئی گیا۔ اے تکی سکنے ہو کہ اتھے پانی آئی گیا، جس جگہ پر ریت نکنی ہونی اس جگہ پر اچھنا شروع ہوئی پیا۔ ٹہنی آلے میرے کول انکر نے قریب جیہڑیاں باڑیاں ہی ہن، انہاں وچ وی تقریباً کٹائی ہوئی گئی۔ اے آلیاں فصلاں ہلے نیلیاں ہی ہن، یا ہن اپنا رنگ تبدیل کرنیاں پیاں۔ انہاں نے حوالے نال اس دن ڈیٹیل اساں ویڈیو بنائی سی، تساں دسیا سی کہ اے لیٹ تیار کیوں آنیاں پیاں۔ ہن تساں کی نال ہی ویو کرانے آں موٹر سائیکل اپروں میرے نا۔ فصلاں نی صورت حال ساری دسنے آں تساں کی۔ اے چیک کری کنو، تقریباً روڈ نے قریب ترین اور پار میرے وچ فصلاں بالکل تیار ہی ہن اور کٹائی نا کم وی جاری ہے۔ انشاءاللہ تساں کی کٹائی نے حوالے نال وی مناظر دساں۔ پہلے تساں اے ویو کرو، روڈ نے قریب قریب جیہڑیاں فصلاں ہی ہن، انہاں نے حوالے نال۔ اس تو بعد تساں کی مناظر دساں کٹائی نے حوالے نال۔ جدید مشینری آئی وی، کٹائی نا کم جاری ہے۔ ماشاءاللہ بڑیاں بہترین اور بڑیاں سوہنیاں فصلاں ہوئی گئیاں میرے وچ۔ کچھ فصلاں نی کٹائی ہوئی گئی، کچھ نی ہالے کونی ہوئی اور کچھ کٹائی ہونی پئی۔ اے کہ ٹریکٹر لگا ہوا کٹائی کرنا پیا، دسنے آں۔ اے چیک کرو تے انہاں ساری اے کٹائی ہوئی گئی اور اے ٹریکٹر ہے لگا ہوا جس نے کٹائی کرنا پیا۔ اے ماشاءاللہ ساڑے چاچو ہے مصدق مغل، اے انہاں نا ٹریکٹر ہے اور نال ہی انہاں اے ویپر لایا۔ اے نال ہی گڈیاں بننا، نال ہی کٹائی وی جاری ہے، کٹائی وی کرنا اور نال ہی گڈیاں وی بننا جی ویپر۔ اے بڑا بہترین ہے ماشاءاللہ جی، مشینری، جدید مشینری ہے جی۔ اے ہن تقریباً اے ساری باڑی اس نے کٹائی کری اوڑی نے۔ اے چیک کرو، اس نے نال رولا لگا وا۔ اے نال ہی کٹائی کرنا اور نال ہی گڈیاں وی بننا۔ اے تساں ویو کری کنے آئے۔ ماشاءاللہ جی، جدید مشینری ہے۔ پہلے ہونے سے آپوں کنکاں کپی نہ ہونا سی، پھر اس تو بعد اکثر مزدور لائے ہوئے ہونے سے نے، تے ہن اے مشیناں نال کٹائی کرنے فصلاں نی۔ اے مشین ہے جناب، اس کی ریپر آخنے۔ اے جناب ریپر ہے۔ ماشاءاللہ اس نے نال فصلاں نی کٹائی کرنے اور کٹائی بڑی زبردست ہونی ہے جی۔ جتھے گھنٹیاں نا کم سی، او ہن منٹاں وچ ہوئی جانا۔ اک اے تک مشین لگی ہوئی، نال لیبر لگی ہوئی، مزدور لگے ہوئے۔ تساں دسی چکے ہاں کہ میرے وچ کٹائی نا کم الحمدللہ شروع ہے جی۔ تے اساں تساں کی اے جیہڑے انہاں دناں وچ کٹائی نے حوالے نال جیہڑی اپڈیٹ ہوسی، او نال نال تساں نال شیئر کرساں۔ وقتی کٹائی جاری ہے، فیر گواہی نا کم شروع ہوسی۔ انشاءاللہ جتنے مناظر ساڑے کول ہوئی سکے اپنے چھتروں توں، او تساں نال انشاءاللہ شیئر کرساں۔ ماشاءاللہ جی، جدید مشینری نال گندم نی کٹائی نا کم جاری ہے۔ تے امید کرساں کہ ساڑی یہ کاوش، ساڑی یہ ویڈیو اج تساں کی پسند آئی ہوسی، تساں کی آگاہ کیتا۔ اج فصلاں نی کٹائی نا کم شروع ہے جناب، چھترو ڈڈیال آزاد کشمیر اچ۔ تے اساں تساں کی فصلاں نی کٹائی نے حوالے نال وی مناظر دساں، اور بعد انشاءاللہ گواہی نے حوالے نال جیہڑے مناظر ہے، او تساں کی وقتاً فوقتاً ساڑے اس چینل نعمان شوکت ولاگ پر ملنے رہسن۔ تے ہن تساں کولوں اجازت گھنساں، انشاءاللہ کل ایک نئے ولاگ نال تساں نال ملاقات ہوسی۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت، ملساں ایک نئی ویڈیو نال۔ اللہ حافظ۔